من تسمیہ بلوچ۔ من راجی دیوان ءِ یک ممبرے آں و انٹرنیشنل ریلیشن اسٹوڈنٹے آں۔ مرچی منی ٹاپک ریئلزم ایں۔ ریئلزم چے یے و بلوچ سوسائٹی ءِ توکا اشی سمجھگ چیا ضروری انت، اے بابت ءَ گپ جناں۔ درستاں چہ پیسر من گوشاں کہ ریئلزم، چہ دگہ ٹرمے توکا ہم نیچرلزم ہم گوشنت و اردو ءِ توکا اشی میننگ حقیقت پسندی ایں۔ اشی ڈیفینیشن اے وڑ انت کہ ریئلسٹ گوشاں ہما چیز راست ایں، حقیقت ایں، آرا ہما رنگا بگوش، آئی توکا وتی ایموشنز، وتی فیلنگز ایڈ مکن۔ ہما سبجیکٹ ءَ ہما رنگا گندگے، ہما وڑ ڈیفائن بکنیت، ہما ریئلٹی ہمائی بگوشیت۔ مرچی ایز اے بلوچ، بلوچ اسٹوڈنٹ، مئے واسطہ اشی سمجھگ چیا ضروری انت؟ پرچا کہ ما استے پالیٹکس کنگ ءَ ایں۔ وہدے ما پالیٹکس کنیں گڑا مارا وتی کش گورے حالاتانی سمجھگ ءِ واسطہ تھیوریزانی نیڈ بئی۔ وہدے تھیوریزانی ضرورت کپی، پرچا کہ تھیوریز ترا ہیلپ کنیں تئی حالاتانی انالائزس کنگ ءِ واسطہ۔ و ریئلزم ہما مین تھیوری ایں پالیٹکس ءِ توکا، I R ءِ توکا ہما مین تھیوری ایں کہ ترا تئی کش گورے حالاتانی انالائزس کنگ ءَ ہیلپ کن۔ بازیں استے تھیوریز استا، ہمے وڑ یک تھیوریز تی ریئلزم ایں۔ ریئلزم ءِ جند استے 19th century وہدا رومانٹسزم ءِ ہلاپ شروع بوتا۔ رومانٹسزم ءِ توکا زیادہ تر خیالی گپ بوتگاں، فیلنگز بوتگاں، ایموشنز بوتگاں، آیانی ہلاپ یک تحریکے چلتا، آرا ما گوشاں ریئلزم۔ ریئلزم اسٹیٹ ءِ بابت ءَ چے گوشی، اشی سرپد بیگ ءَ چہ پیسر مارا اے زانگی انت کہ ریئلسٹ یک انسانے بابت ءَ چے گوشی۔ وہدے ما اشی سرپد بوتاں، گڑا ما سرپد باں کہ آ استے اسٹیٹ ءِ بابت ءَ چے گوشی۔ ریئلزم، ریئلسٹ مردم آ استے گوشن کہ انسان فطرتاً جنگجو ایں۔ انسان وتی مفاداتانی واسطہ کسے گوما شریں تعلقات ایر کن، ہرابیں تعلقات ایر کن، ہرچ وڑیں تعلقات ایر کن، آئی پشت ءَ وتی مفادات باں۔ او انسان ہر جاہ ءَ طاقت شوہاز کن۔ آ طاقت ءِ بھوکا ایں، ہر جگہ طاقت لوٹیت۔ او انسان سیلفش ایں۔ اے استے ریئلسٹ یک انسانی بارہ ءَ گوشگ کہ انسان اے وڑے۔ وہدے کہ ریئلسٹ اسٹیٹ ءِ بابت ءَ گپ جناں، گوشی اسٹیٹ یک پرائمری ایکٹرے۔ اسٹیٹ پرائمری ایکٹرے، اسٹیٹ ءَ را استیں وتی سیلف ہیلپ سسٹم لوٹیت۔ اسٹیٹ ءِ توکا سیلف ہیلپ سسٹم بیگ ضروری ایں، پرچا کہ دنیا ءِ توکا انارکی ایں۔ دنیا ءِ توکا انارکی مینز سینٹرل گورنمنٹ نیست، ایبسنس آف سینٹرل گورنمنٹ ایں۔ گڑا اشی واسطہ ترا وتی ہیلپ وت کنگی ایں۔ ترا وتی ہیلپ کنگ ءِ واسطہ، مطلب تئی سروائیول ءِ واسطہ ترا ملٹری لوٹیت، ترا آرم لوٹیت۔ وہدے تو ملٹری طور پر مضبوط بئے، گڑا تو وتی سروائیول کرت کنے، تو استیں وتی سیلف، اشی واسطہ ترا سیلف ہیلپ سسٹم ہر ریاست ءِ کرا بیگ ضروری ایں۔ اشی ایگزامپل ما استے جرمنی ءَ دیاں کہ وہدے جرمنی استے ورلڈ وار ٹو ءِ وہدا پولینڈ ءِ سرا اٹیک کن، گڑا پولینڈ ءَ را جواب دات کرت نہ کن، بلے آ وہدے استے سویت ءِ سرا اٹیک کنت، گڑا آ وتی جواب ءَ دنت، پرچا کہ سویت ءِ کرا ملٹری پاور بئی، آئی سیلف ہیلپ سسٹم مضبوط بئی۔ وہدے تئی کہ سیلف ہیلپ سسٹم مضبوط بو، گڑا تو استے دومی را جواب دات کرت کنے۔ اگاں نہ بوت تو دومی را جواب دات کرت نہ کنے۔ اے استیں یک ریئلسٹ استیں یک اسٹیٹی بابت ءَ گوشاں۔ گوشی، وہدے تئی کہ سیلف ہیلپ سسٹم نے، گڑا تئی کہ سیکورٹی ڈائلیما پیداک باں، سیکورٹی ڈائلیما پیداک باں، گڑا تئی کہ کنفیوژن بی، گڑا ترا سیکورٹی ضرورت بی، اور اے ہما، اے دنیا ءِ توکا کس ترا ہیلپ نہ کنتے۔ دنیا ءِ توکا کس ترا ہیلپ نہ کنتے و نہ دگہ کسے ترا وتی، تئی ہاترا وترا کاری مصیبت ءِ توکا دور دا۔ ہمے وجہ تئی کرا سیلف ہیلپ سسٹم بہ بیتے۔ گڑا سیلف ہیلپ سسٹم بیتے کہ تو گڑا ملٹری طور پر طاقتور بئے۔ اے ریئلسٹ گوشنتے۔ ریئلسٹ ءِ توکا مئے کرا دو ٹائپس ایں، یکے کلاسیکل، دومی نیو ریئلزم۔ کلاسیکل ریئلزم ءَ اگر ما سمجھگ لوٹاں، گڑا اشی دو اسکالر ای ایچ کار، ہینس جے مورگنتھیو۔ ای ایچ کار بھی وتی کتابے لکھتا اور ہینس جے مورگنتھیو بھی وتی کتابے لکھتا۔ ای ایچ کار وتی کتاب 20 ایئرز کرائسس 1939 ءَ لکھتا۔ اشی توکا لبرلانی سرا تنقید کن، گوشیت کہ اے یوٹوپین ایں۔ یوٹوپین ہما کہ ہما است حقیقت آنی کرا ہچ مہ بی، اشی کہ خیالی چیز بہ باں۔ او آ گوشیت کہ I R completely conflict ایں، تضاد ایں۔ او اشاں وضاحت کن گوشی کہ دنیا ءِ توکا اگاں ما بچاراں، ہرچ انسان ایکول بوت نہ کن، ہمے وڑ ہرچ ریاست ءِ کرا طاقت ہم ایکول بوت نہ کن۔ ہرچ ریاست کہ طاقتور ایں، آ گیشتر طاقتور بیگ لوٹیت، و ہما کمزور ایں، آ مدام ہمنچو طاقتور بیگ لوٹیت، دومی ءِ مقابلہ ءَ بیت۔ اشی ایگزامپل ورلڈ وار ٹو ءَ مئے کرا دئیگ بیت کہ ہیو اور have not. Have ہما بوتگ کہ آنی کہ طاقت بوتا، آ ملک Britain, France, U S A بوتگاں۔ Have not ہما بوتگ کہ آنی کہ طاقت بوتا، بلے آیاں چہ سیٹسفائی نہ بوتگاں۔ آئی توکا جرمن، اٹلی، جاپان کایاں۔ وہدے مورگنتھیو گپا جنگا، مورگنتھیو ءَ را استے ما فادر آف کلاسیکل ریئلزم ہم گوشنتے۔ ایشی کتاب لکھتا Politics Among Nations, Struggle for Power and Peace۔ ایشی 1948 ءَ وتی کتاب لکھتا۔ یو ایس اے ءِ توکا ایشی ءَ چہ پیسر سے لبرلزم بوتا، ریئلزم ءَ انٹروڈیوس کنائینوک مورگنتھو بوتا۔ مورگنتھو گوشی انچو کہ یک انسانے وتی سیلف انٹرسٹ ءَ کنسرن کنگ ءِ واستہ طاقت شوہاز کن، ہمے وڑ ریاست وتی قومی مفاداتانی فلفل کنگ ءِ واستہ وتی طاقت ءَ گیش کن۔ اے گپا مورگنتھو چون جنتے؟ آ است وتی کتاب ءِ توکا سئے چیز ڈیفائن کن، یکے ہیومن نیچر، یکے I R از انارکک، سیمی استیں سائیکلک ویو آف ہسٹری۔ اے سئینانی توکا وتی گپا جن، ہیومن نیچر ءِ توکا گپا جن کہ انسان انچو وتی سیلف انٹرسٹ ءَ کنسرن کنگ ءِ واستہ طاقت لوٹی، انچو ریاست وتی قومی مفاداتانی فلفل کنگ ءِ واستہ طاقت لوٹی۔ وہدے انارکی ءِ گپ، ایشی ءِ توکا ایگزامپل دنتے۔ ایگزامپل ءِ توکا ہٹلر، موسولینی اور استیں نیپولین، گوشی ہما اے لیڈر بوتگاں، ہیومن نیچر، مطلب یک انسانی گپ بیگیں کہ ایشاں وتی پالیسی توکا وتی قومی مفاداتانی فلفل کنگ ءِ واستہ طاقت ءَ را آرتگ۔ ہمے وڑ انارکی ءِ گپا جن کہ دنیا ءِ توکا انارکی شریں، تو اے دنیا ءِ تہا کسی سرا بھروسہ کرت نہ کنے۔ ادا ہر کس ءَ را وت را وت جوڑ کنگی، وتی واستہ سیلف ہیلپ سسٹم بنائینگی۔ ڈومیسٹک پالیٹکس و انٹرنیشنل پالیٹکس ءِ توکا فرق ایں۔ ڈومیسٹک ءِ توکا تئی کرا گورنمنٹ است، بلے انٹرنیشنل لیول ءَ نیست ایں۔ وہدے استیں سائیکلک ویو آف ہسٹری ءِ گپا جن، گوشی منی تئی ہسٹری کدی بھی پروگریس نہ کن، پرچا کہ انچو پیسرا انٹرنیشنل سسٹم بوتا، انو بھی ہما وڑیں۔ ایشی نیچر است انٹرنیشنل سسٹم ءِ انارکی، آئی یونٹ است ساورن اسٹیٹ، آزاد ریاست انت کہ آ وتی اندرونی و بیرونی فیصلہ وت کننت اور آیانی اپروچز سیلف ہیلپ سسٹم ءَ، آ وتی سیلف ہیلپ وت کنگایاں، وتی طاقت ءِ واستہ جدوجہد وت کنگایاں۔ وہدے کہ دنیا ءِ توکا بیلنس آف پاور کئیت، گڑا یک انچیں بھی وہدے کئیت کہ آ وہدا بیلنس آف پاور بریک بئی۔ وہدے بیلنس آف پاور بریک بی، گڑا پدا جنگ بیت۔ جنگ بیت، نوں آئی پدا شر کنگ ءِ واستہ ما است کسانیں استیں ٹریٹیز کناں، چیز کناں، پدا ہمے سسٹم کمپلیٹلی چلگیں، گڑا ہچ چینجنگ نیتیں۔ وہدے انارکی ءِ گوما استیں، گڑا تئی جو ساورن اسٹیٹ آں، اے چلت کرت نہ کناں۔ ایشی توکا مارا فرق کنگی۔ و اگر انارکی تئی کرا وتی، گڑا درائیں ریاستانی توکا وتی، مطلب دنیا ءِ توکا ساورن اسٹیٹ والا سسٹم ہلاس بکن۔ ایشی ایگزامپل استیں کہ 1850 ءِ جنگ ءِ وہدا نیپولین استیں وہدے ہار دنتے، مطلب گڑا استے کہتے، گڑا ہمے وہدا کانگریس آف ویانا بیتے، آئی رند پدا حالات خراب بنتے، حالات خراب بنتے، پدا استیں پیس ٹریٹی بیتے۔ ایشانی استے گپا جن کہ بچارے چی وڑا فیل بوتگاں۔ مئے کرا مرچی مین ٹاپک کلاسیکل ریئلزم ءَ کہ اے چون، ایشی جند چی اے، کدی بندات بوتا، شریں، اور ریئلسٹ استیں چے وڑ شا ڈیفائن کنگا ایں۔ اگاں من نیو ریئلزم ءِ گپا بجناں، اے بھی سکا بلائیں ٹاپکے، بلے من شنو شارٹلی ہمے گوشنت کہ نیو ریئلزم ہم سیم انت، ہمے گپا جنت کہ دنیا ءِ توکا انارکی ایں، دنیا ءِ توکا انٹرنیشنل ٹریڈ بیگا ایں، صحیح ایں، دنیا ءِ توکا مرچی اے انٹرنیشنل سسٹم ءِ توکا اے جو ٹریڈ آں، انسٹیٹیوشن آں، آرگنائزیشن آں، اے درائیں استیں بلائیں پاور آں، طاقتور ممالک آں وتی انٹرسٹ حاصل کنگ ءِ واستہ استیں آرگنائزیشن اور انسٹیٹیوشن بنائینتگاں، ایشی ءِ ذریعہ استیں وتی طاقت حاصل کناں۔ اے نوکیں راہے۔ کینٹ ویل وتی کتاب ءِ توکا، اے کتاب بیتیں مین، اسٹیٹ اینڈ وار، ایشی توکا سئے امیجز دے انالائسز ایں۔ یک استیں انڈیویجول کہ چون یک لیڈرے استیں، پوریں یک ریاستی توکا انفلوئنس کنتے، چون اسٹیٹ ڈومیسٹک لیول ءَ استیں، چون ڈومیسٹک لیول ءَ یعنی پالیٹکس ایں، چون بیتیں، اور انٹرنیشنل ءَ گوشی کہ یک فریم ورک ورلڈ پالیٹکس اے۔ آ اے رنگا سے نیو ریئلزم ءَ حال دنتے، چہ کہ نیو ریئلزم وتی توکا یک وت مزنیں ٹاپکے۔